هو السي المهدي مرة أخرى تنرحبوا به وتنرحبوا بالمستمعين اللي التحقوا بنا الآن في برنامج موزايك 4:06. غادي نواصلوا معك المسيرة الفنية وغادي نستمعوا لواحد القطعة اللي عجبتني بزاف. هي الكونت بانكير أو الحساب البنكي. علاش تتكلم هذه الأغنية وعلاش درتيها؟ ياك ما الحساب خاوي. زوين هذيك. سؤال وجيه. قلت لك بارابور هاد لا قلت لك بارابور لا شونسون ديال سميتو ديال كونت بانكير. ان بتي كونت بانكير كتعاود ليستوار ديال موظف صغير كيقاسي يعني لا غالير يعني كنوض في الصباح خصو يلبس حوايجو بالزربه ويهبط بالزربه يتسنى الطوبيس اللي غيهزو يديه الخدمه وملي كيدخل الخدمه كيلقى له ستريس بيان سور الباترون اللي كيتسنى فيه عاطي شركه ديال التماره خصو يدوز هذاك الساعه والنفاق مع لي كوليك ديالو والهضره كلشي الهضره ثقيله بنادم ثقيل كيهضر فريمون ثقيل باش كيدوز الكلمه. هادشي شفتيه؟ هادشي كاين لما نشوفوا هادشي كاين شي حدايا كنشوفوا فيه يوميا كاين في المجتمع ديالنا. وما تتقولش لهم سمعوا الاغنيه ديالي؟ لا سمعوها بلا ما نقولها لهم كتعبر عليهم الناس اللي خدامين في لابون اللي خدامين في المقاطعه الناس خدامين في التعليم الناس اللي خدامين في اي مهم اي حاجه فيها البيرو وجلس وهذا كاين امتي كونت بانكير واللي فيه الفلوس تيقفز وميم اللي عنده الفلوس كيف كتفكر امتي حتى هو عنده بالنسبه له هو سي ان بوتي كونت اللي عنده بارابير لي مليار مثلا ومثلا عنده مليار كيشوف 10 كتبان له ان بوتي كونت بانكير وهذا سي ان بوتي كونت بانكير سي اون شانسون جو كرو كي ان سوجي يونيفرسال يعني سي با تو فولي روندر اوماج ا طون بانكي باش يميك عليك بعض المرات. لا بالعكس كيولي كتفكرني كل ديما هاد شانسون عندك كتفكرني فيك اصاحبي فيما كنسمع. والكونت بانكير كيف هو لاباس عليه؟ والحمد لله الحمد لله. كومون il vit un artiste comme Sine Mehdi? Alors un artiste comme Sine Mehdi لا في او كوتيديان سي مهدي لا في ديالو الكوت شير صراحه. لان قال سمعتي شنو قال حميد الدوسي قال لك بانك tu rêves, tu es exigeant, tu exigeant quand tu rêves tu payes. Et ce qui fait je me bagarre pour avoir des fonds à gauche et à droite خدمتي je me bagarre pour réussir dans ma carrière et pour faire le meilleur de moi-même. La vie الحياة c'est toujours un combat. الحياة c'est toujours un combat quand on veut faire le meilleur quand on veut baisser les bras et faire داكشي اللي كاين tu travailles عادي تقول ماشي انا ولكن quand tu veux faire شي حاجة واعرة et tu veux vraiment prouver aux gens que tu peux faire شي حاجة واعرة là il faut que tu t'investisses صحتك وقتك خدمتك فلوسك ta famille كلشي tu t'investis dedans. يعني pour avoir un résultat زوين مثلا انا je peux une chanson je peux ندوز فيها مثلا 2 mois تناخذ لو ريزولتا اللي بغيت سينو ما نخرجهاش. هذه وحده بارابور الخدمه ديالي انا شوي تري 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 اكزيجون ما كندوزهاش يعني بسهوله اي حاجه بوينتيو فريمون خصني نكون راضي عليها. هادشي علاش قلتي انا تنستريسي وتنستريسي الناس اللي معايا. انا جو سوي ان ستريس بور لي جون ميم طون دا في بريفي tu es comme ça ولا tu arrives à séparer بين الفنان؟ نو جو سيبار ولكن سورتو كتكون عندك الخدمه حيت ملي كتدخل في داك العالم ديال تشوفها كريي كتدخل في لا كرياسيون كتولي في شكل كتولي فريمون بيزار كتولي كتكريي الجديد خصك تجبد شي حاجه سبيسيال ما تكونش كاينه عند الناس تكون ديالك نتايا فعلا توج ديالك وتكون ان ميم طون. انا قلت لك تو تالور جو سويفي لو موديل لو بلو ديفيسيل هو لو موديل امريكان. الامريكان شنو الموديل ديالو شي حاجه كوميرسيالمون بارلون سا رابورت دو لارجون ارتستيكمون بارلون تا ريان ادير اي كي رامي دي تروفي. هذا سي لو موديل هو اللي الحلم ديال كاع الناس في العالم كامل هو لو موديل امريكان في لا ريوسيت ou bien le travail. Ce qui fait moi j'ai suivi ce modèle. Faire une chanson artistiquement parlant مزيانه. Deuxièmement, commercialement parlant, elle rapporte. Troisièmement, elle plaît. لكاع الطبقات يعني اللي كيسمع الجاز اللي كيسمع البلوز اللي كيسمع الشعبي اللي كيسمع اي حاجه يسمع ديك لا شونس تقيسو. Ce qui fait ce que je crois que parmi les choses الحمد لله اللي عندي انايا c'est que je touche tous les âges. ما عنديش يعني ما عنديش فئه يعني انا بحال قلتي تغني لكل شيء مسيو تو الموند وبحال قلتي جو سوي بارتي دون لو كونسيبت دي سوبر مارشي ما كنبغيش نقولها مي جو سوي كوم ان سوبر مارشي ديال لا ميوزيك كتدخل اللي بغى شي حاجه كيلقاها. بغيتي المواضيع الاجتماعيه كاينه بغيتي الموسيقى الخفيفه كاينه بغيتي لامور كاين اي حاجه ولكن ليغوني تاهي كل شيء كاين ولكن حاجه واحده اللي زوينه في هادشي كامل سي كو سي موا c'est que toujours c'est moi. Je sais pas de faire une chanson d'amour à la manière de quelqu'un d'autre. Je la fais à ma manière. Je sais pas de faire une chanson electro house à la manière de quelqu'un. Je le fais à ma manière. Quand je fais un truc, je le fais vraiment à ma manière. Ça reste toujours moi. كتسمعني كتعرف سي مهدي ما دوش هذا سي بوب سانكلار ولا دافيد غيتا ولا بيتبول ولا جينيفر لوبيز ولا مارك أنتوني ولا ريدوان. Tu dis que c'est si Mehdi. Tu vois? Ça c'est très important. Marque déposée d'Eva. Parce que j'ai passé ma vie
à rêver d'avoir de la marque, de l'identité. كتسمعني كتعرفني. مزيان تنهضروا على لا مارك ديبوزي. Est-ce que la piraterie ça t'a touché؟ En fait, je m'en fous. La piraterie, franchement, je m'en fous. يعني لا بيراتا وكمان عندك حتى لا مشكل. انا je m'en fous parce que déjà je vends pas. Je D'accord. sors pas de CD, je vends pas. انا déjà la politique والحمد لله que j'ai suivi cette politique والناس دابا عاد كيتبعوها كاملين parce que moi j'ai commencé ça il y a longtemps عاد ما فهموها. C'est que ça sert à rien aujourd'hui de sortir un album. ماشي في المغرب في العالم. العالم كله ولاو دابا Ça sert à rien. Moi je préfère faire un single نركز عليه نخدم عليه. Je fais un super clip, une super promo. غيجيب لي plus de travail que faire un album نضيع فيه casse-tête pour rien. نعم. Ça c'est fini, l'album c'est fini. دابا الناس ولاو il achète un gadget portable. Un visif un portable فيه كل شيء. Oui. فيه الهضره فابور، فيه لي ميساج فابور، نعم. فيه التليفون فابور، فيه الموسيقى فابور، فيه الافلام. بوركوا غادي يمشي بنادم يهبط؟ اسكو توا لا ديرنيير فوا توا انت براسك كنت اشتي ان سي دي سيتي كون بدون يعني عادي tu peux dire ça بدون نفاق نقول لك عادي شريته البارح ويلي والله لا ايوا tu es la vieille école والله لا ماشي لا شريته وشريتي حيت واش شوي ابيتوي ولا حيت باغ عندي ضيف الاسبوع المقبل وما لقيت ما لقيتش non mais je الاغنيه parle مشيت pas de نشري. ce côté là ولكن لا je parle pas de لا وحنا في ميديا Je parle لا pas بلاتي de- لا حنا je مزيان parle pas de- جبتي واحد الموضوع زوين لي دروا دوتور آه. حنا باش نكونوا الناس عارفين بان ميديا حنايا اون فا با اشتي لي ديسك بيراتي تمشيو نشرو دون لي بوين دو فونت اون اي لي ارتيست في لي دروا دوتور. انا بغيت نعرف مزيان هضرتي على القضيه هذا الشيء ديال لي دروا دوتور او ماروك ولا في المغرب العربي ولا اسكو سا Alors les droits d'auteur, je t'explique. انا je me suis مشينا من لا بيراتري بغيت نعرف واش بيراتات لك الموسيقى ديالك يعني خداوها او داز ان كوفر D'accord. D'accord. Anna, je te dis واحد القضية. Anna, grâce à une personne que je tiens à remercier, c'est elle qui m'a poussé à m'inscrire. C'est Nadia Larguette. C'est elle qui a cru en moi en 2007. C'est elle qui m'a fait mon premier clip. J'avais pas un dirham dans ma poche. D'accord. J'avais que le sac à dos que j'ai investi tout ce que j'avais. صوبته وديته لها سمعته. قلت لها écoute cette chanson. سمعتها قلت لها fais-moi ce clip, tu vas voir, il va réussir. Puis Ratni m'a fait confiance. Elle a investi, m'a fait le clip. Mais Getty, avant de te faire le clip, inscris-toi. Dépose la chanson. Bien sûr. Et je suis parti. J'avais pas خصني ندير هادشي باش نصاوب الكليب. نعم. مشيت كنجري قيدت لا شونسون ديبوزيتها في البي ام دي بيرو ماروكان دي droits d'auteur à Rabat. Après ça, elle m'a fait le clip. Mais voilà, après 2 ans, j'ai connu un mec avec qui j'ai bossé. C'est un éditeur en France qui travaille avec Zahou, qui travaille avec Jamel Debbous, qui travaille avec beaucoup de gens. وهو قال لي est-ce que tu es déposé? قلت له je suis déposé, mais je suis déposé au Maroc. قال لي غنمشي لك فرنسا شنو كاين. Quand il est parti en France, Ça c'est ouais. la SACEM, qu'est-ce qu'il a trouvé? Il a trouvé que le BMDA, il a déposé pas si Mehdi, il a déposé chef Mehdi. Aïe. Ouais. اي سكي في كل شيء ما كاين حتى حاجه. ابخي قال لي خصك تجي. مشيت طلعت فرنسا اون تو روفي لي بابي كاملين دو ا ا زيرو. اون تو ديبوزي دو ا ا زيرو ودرت ليه بروكوراسيون من عندي انايا جينيرال سور توت لي شانسون ديالي pour que lui s'en occupe. Ça sera l'éditeur. Après de ce temps là, des fois dernièrement هذا العام, alors je te parle ça en 2009. هذا العام صيفط un mail à SACEM. قلت لهم voilà messieurs dames, ça fait un petit moment que je suis inscrit chez vous, et voilà mon numéro de compte SACEM, voilà tout, mais j'ai jamais reçu mes droits. Juste après, le mail automatique, comme quoi on a reçu votre mail, et voilà. Après l'accusé de réception. Dossier Voilà, nous traitons et tout ça. Galia, après, j'ai reçu notre mail, Galia, normalement, en avril dernier, Galia, on fait les comptes. D'accord. En avril, BMD Ayatlia. Ils m'ont donné un chèque de 600 €. Et ça a commencé. Tu vois, Yani, il a fallu que tu sois inscrit déjà correctement. شنو درتي بداك لو شيك 600 €؟ Bah, sans indiscrétion. qu'est-ce que tu veux faire? Tu peux faire beaucoup de choses. Qu'est-ce que tu veux faire avec 600 €? Non, pas pour professionnellement, mais pour te faire plaisir, faire Bah, plaisir tu vas, je l'ai mis à ta dans mon. femme, à ton fils, le Rémi, لا لا qui a 2 ans. حطيته في الكونت ما درت به حتى حاجه. ايوا صافي. المهم خليتيه في الكونت. لا pour te dire 600 euros. Donc c'est sincèrement par rapport à tout le travail que j'avais fait, نعم. c'est médiocre. نعم. انا الحمد لله je dis pas, mais au moins انا خاص le chèque ديالي كان خصو يجيني من عند لا ساسام. نعم. بالنسبه لي 2007 tu tournes en boucle sur toutes les ondes, au moins 50-60 000 dirhams. C'est le minimum possible. Moi je connais Zahou. Je connais Zahou, l'artiste. Je le connais en personne. Je travaille avec elle parce que l'éditeur, on est pareil. C'est le même éditeur. Zahou, quand elle a fait C'est chelou, C'est chelou qui a elle eu a un grand gagné succès. 100 000 € pour les droits. Et elle, c'est chelou. C'est le farq. Elle a passé en même temps que moi. Ouais. Moi aussi, je passe en France. C'est le même. هي parce que les droits ديالها كيوصلوا صحاح.
حنا non c'est pas comment le droit كيفاش كيديفيوزاو واش كيخلصوا السنتيم كيخلصوا الدرهم كيخلصوا جو سي با نعم. كومبيان الباساج جو سي با كومون سا مهم. سباس سي باقي الى يومنا هذا كيعطوني ديك لو تروك Le et formulaire. le formulaire que je vois mais كيبقاش rien les détaillé. Ce D'accord. qui fait moi je m'en fous de toute façon انا j'ai jamais les droits ديالي ils sont déposés c'est bien. Pourquoi je dis un jour chez quelqu'un prend ma chanson déjà elle est déposée. ايوا هادشي اللي جرى للمنصف جلالي فنان مغربي يمكن انت تعرفه كنعرفو تري بيان وخدمت معاه في فيستيفال ديال اسفي en 2003. هو ولد اسفي في 2006 خرج اغنيه وي. سجلها في لاساسين في فرنسا وي. خدم مع الاوركستر اللي خدم مع الاغنيه الاوركستر ديال الفا بلوندي وي. 2013 لقى راسو بان الموسيقى ديالو بدل ليها الكلمات الفا بلوندي وغناها وي. دونك دابا هي الان صيفط لاساسيم وافيكتيفمون لاساسيم ردوا لذاك الغلط وصيفطوا له بان لي سونوريتي ولا لي غام هما هذوك دابا غيرفع دعوه هادشي اللي قال البارح غيرفع دعوه ضد الفا بلوندي دونك افير سويف دابا حنا نهضروا على الفلوس داكور الكونت بانكير وي نشوفوا السي المهدي شي يقول على الكونت بانكير انا فا J'ai un petit compte bancaire. تتقول مينيسكول كونت بانكير خفتينا نعينوا لك كونت بانكير ديالك السي المهدي وياه. تتامن فيفون غو فيفون كاشي ما وياه نبينو والو وياه ودابا عندك تبارك الله وليد خاصك تخلي له ضروري ياك مشاكل مشاكل ياك معنا ضيف كذلك من خلال برنامج موزايك auteur compositeur interprète elle est guitariste le style d'Yala c'est de la pop de la folk elle a sorti son dernier album عيش حياتك في ta vie وهي ملي كنا تنوجدوا البرنامج قلتي لي moi j'aime beaucoup son univers musical c'est une artiste que je respecte beaucoup وكنا تلاقينا في البدايه ديالنا معنا نبيله معان اهلا بك موزايك السلام عليكم. سلام نبيله لاباس عليك سافا منتصر. كيف داير الالبوم عيش حياتك سافا تري تري بيان الحمد لله. عايشه الحياه عايشه الحياه معاه صافا عايشه الحياه معاه. نبيله معانا ضيفنا هو السي المهدي ياه ايوا سافا صافا اي توا نبيله كومون فا غالي لاباس عليه كلشي بخير وانت بخير ماما لاباس عليها صافا كلشي بخير الحمد لله الحمد الله يبارك لله. فيك ايوا كاين شي جديد هاين ها ça fait plaisir d'entendre ta voix. moi aussi والله لا بايكوت اول حاجه Ça fait طاحت لي في plaisir. راسي مني قال لي لي زانفيتي قلت لي صافي عندي لا ليست بعدا لا سول فام اللي غتكون هي انت Ah, ça me fait plaisir. الله يبارك فيك Alors Nabila Man, qu'est-ce que tu peux dire de المسيرة الفنية ديال ضيف موزايك سي المهدي اللي قال لك تقريبا بديتو au même moment و l'univers musical ديالو شنو كاين لك تقولي على سي المهدي نبيلة معان تنظن هو كان بدا قبل مني جو كخوا فاش كان دار واحد لو ديو جو بونس كو كان بدا قبل مني. سي مهدي وقتاش خرج داك الديو ديالك؟ مع من مع جوديا لا ولا لا مع لا حسن نو، الفت قبل. كلشي في كازا لا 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 شي حاجه قديمه. قديم وي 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 يا بلادي بلادي. وي وي voilà. سيتي وقتاش هذيك خرجت؟ هذيك في en كام 2003 En 2003 وي voilà. وي en donc peut-être tu as 2003 وي commencé avant وي صديق moi. نسيتها انا انا كاع بديت انا نسيتيها كاع. والله الا pourtant كانت نسيتها زوينه. زوين. ولكن انت أنا الالبوم 2005 2005 2005 Mm. ولكن Voilà. كنتو في لا ميم ميزون دو برودكسيون بلاتينيوم ياك bah elle non elle était signée elle نبيلة مع انا أنا كنت غير عندي غير واحد الباساج نعم داكور داكور انا كنت معاهم في لي دو بروميير البوم في ديالي. الدنيا وطير الدنيا وطير العالي العالي. نعم فوالا الدنيا مهم. وطير العالي. وي دونك فوالا نقدروا نقولوا اننا تقريبا بدينا قد قدموا واخا هو سي فري كو بدا قبل مني. دونك زعما بدا اون طونك سوليست سي فري زعما لي تيتر ديالو اللي خرجوا اون سولو يمكن بدينا شويه قد مهم. اي دونك انا جيم بيان لونيفير ميوزيكال ديالو تاعنا دونك سي ريسيبروك. اي عنده ce qui est bien c'est que تيختار دي بارول amusante ou en même temps دغيا توصلوا الميساج. هادشي اللي قال لك داكشي لور دون لا ليجيرتي tu vois les trucs voilà c'est ça. نعم دونك فاش تسمعوا افيك بليزير و سي اميزون زعما تسمعوا تضحك en même temps تتمتع بالموسيقى donc c'est vraiment quelque chose de très très bien. عنده واحد لو ستيل très très spécial. voilà le style c'est le Mehdi voilà Voilà, style Simedi.
Voilà. exactement. Nabila Maan, il a fait des duos. Hein. Il a fait, puisque هضرتي Mhm. على le duo, كاين duo مع جودة مع جوديا. Dia, كاين oui. duo مع حسن الفات. وكاين Mhm. بيانتو ان duo مع الفنانة المغربية سامية كريول اللي يخرج قريب. نقدروا شي نهار Ah, c'est génial. فوالا. اسكو شي نهار نشوفوكم في ان duo les deux Inch'Allah, Avec pourquoi pas. plaisir, Allah عمركم يودي. تلاقيتوا Pourquoi فنيا في pas. شي سان ولا والو نبيلة Maan؟ Oui, تلاقينا. Oui, تلاقينا pas نعم mal de fois. تلاقينا. Ouais, نعم. تلاقينا pas mal de fois. Je pense que درنا une chanson بين بزاف ديال les artistes Ah oui, c'est كنا vrai, j'ai oublié parce qu'on شاركنا في une ah oui oui, chanson tu as raison. هذه نسيتها هذه. On a ياك fait une chanson جماعية كتنسى فيها بزاف بزاف هادشي ديال مهدي. كنسى بزاف. وعرفتي علاش؟ حيت صافي كثر عليا هذاك الشغل ما بقيتش شحال من حاجه تلفت وليت تدير لي برينسيبو تيتر. جو te لا promets. لا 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 لا. سي فري كنا بون تلاقينا دونك انا ونبيله في هذا كنا لو بروجي. تلاقينا وي نعم Oui, oui, oui. اكزاكتومون. جو بونس حتى لي سين يمكن اون On دوا a fait pas سيغمون mal de نكونو choses, oui, c'est درنا vrai, sur, on a ياك fait pas mal de en choses, même c'est temps. vrai. Ah oui, en même temps. وي وتبارك الله عليك انت، انا راني كنعرفك tu بحالي مثابره. انا كنقول لهم ديما ايوا نبيله، تبارك الله عليك ديما لالا. كنقول لهم انا نبيله كتجيني بحال شي تلميذه مجتهده. مم. زعما سي ديما هذه مينيون. ليماج اللي كتعطيني سي تلميذه مجتهده، يعني باغا تديري شي حاجه واعره ديما كتقاتلي. بورتون ما كنت مجتهده في المدرسه. بحالو تا هو راه ما حتى كانش انا شي مجتهد. اونكور تروماتيزي قلتها لي قبيله من ليكول. سي فري. لا والله. انا حتى طلعت للسوبيريور، انا ابخي لو باك عاد ديك الساعه عاد وليت مجتهده. مي افون ماشي شي مجتهده. سوبر. نبيلة Maan, شنو الجديد من بعد فيتا في كيسكيا عيش الوغ حياتك؟ فيتا في هو لو ديرنيير البوم اللي خرج في افريل، نعم ودونك باقي غادي يسمعوا منه الناس لي تيتر كاملين ان شاء الله. دونك باقي ما دار عليه العام، دونك باقي il va prendre لو طون باش يتنشر مزيان، باش لي شونسون ديالو يعرفوهم الناس مزيان وكلشي. دابا لا شونسون اللي تدوز اون بوكل سي هي اللي شاغل بالي. ها وهي اللي غادي نقدموا لك دابا يا فوالا دونك هي اللي تدوز في توت لي راديو. دونك واش باقي شاغل لك بالك؟ بيان سور باقي شاغل لي ما بالي باش نقربوا للمستمعين نبيلة دائما Maan وابدا. هاد الاغنيه درتيها للزوج ديالك ياك؟ اهداء للزوج ديالك اكزاكتومون ها؟ فوالا اكزاكتومون. واللي هو ماناجير ديالك اوسي، اللي هو الماناجر ديالي وغيتاريست ديالي وديريكتور ارتستيك يعني وكل شيء. يعني الكونت بونكير بحال القطعه اللي استمعنا لها الان ديالو كونت بونكير واحد، خيرنا ما يمشيش لغيرنا ياك نبيلة Maan. كاينه. لا وهي جات غير هكاك صدفه، زعما ماشي زعما اون اوري بو نكونوا مجوجين وعندي ماناجر واحد اخر نعم زعما. مي نعم بون هو سي سون ميتي اوسي، دونك اكزاكتومون علاش بوركوا جو شيرشي كيلكان دوطر. نعم مي بون فوالا مي عندي دي بوكر اخرين، نعم دونك هو سي لو ماناجمنت، مي عندي وحدين اخرين شادين البوكينغ. نعم. نبيلة Maan، اذا اخر كلمه اش بغيت تزيدي للسلمادي قبل ما نختموا معك هذه المكالمه بقطعات اللي شاغل بالي ديالك، شنو تقولي سي مهدي؟ Ouais, si Mehdi, je te souhaite tout le succès de la planète, Inch'Allah. Merci à toi aussi Nabila. Des albums, des clips, وبزاف ديال les productions, بزاف ديال les concerts, Inch'Allah. ان شاء الله. ونشوفوك Inch'Allah في أحسن صورة. Inch'Allah, Tantia, avec ton travail et tout, je sais que tu es quelqu'un de capable et tu as déjà réussi à faire pas mal de choses que peu d'artistes comme toi, ils ont pu faire. ايوا الحمد لله. الله يبارك فيك، الله يبارك فيك. ميرسي نبيلة Maan اللي شاغل Merci بالي. Montasser, À merci bientôt. beaucoup pour l'invitation. Merci À très مرحبا bientôt, à très Inch'Allah. bientôt. اللي Au شاغل revoir. بالي نبيلة Maan.